اسمع ما تطفيش الصوت. دابا بالضبط الشارع كيفيق، الطبل ما كيدقش، كيهز، الرجلين كيتحركوا بوحدهم والقلب تابع الايقاع. هذه ماشي فرجه، هذه مواجهه. الا دخلتي ما كترجعش كما دخلتي. شد مزيان راه الكرنفال غيبدا. الكرنفال هو واحد الحدث اللي كبير بزاف هنايا، يعني كيجبد بنادم، واللي الحاجه اللي كتجبد بنادم يعني راه مارشي هذا كيتخلق، والا كان مارشي غادي يتخلق دونك خصو الاستعدادات ديالو. حتى انا كنشوف شي حوايج اللي ما كيكونوش دابيتو زعما في العاده ما كنلقاهمش. الكياطن كيتصايبوا دوك الكياطن اللي كديرهم باش البيع والشراء. انتما الناس راهم خدامين كينصبوا الخيام ديالهم وناطون. دابا قال لك اسيدي بلي راه الديبار غادي يبدا مع 4. دابا نشوف الساعه دابا راه 1:41 دقيقه. شنو غادي نديرو دابا؟ غادي نمشيو لابلاص دو لا فيكتوار اللي هي غادي يكون فيها الانطلاقه. هادشي اللي قالوا لي الجروب اللي صورت البارح، قال لك اسيدي بلي راه الانطلاقه. المهم غادي يبداو شويه الاستعدادات واللعيبات باش من تماك الديبار مع 4. دابا خصكم تكونوا حافظين معايا بوينت شابيتر. كنخرجوا من الدار كنزيدوها شويه فريبو اللي قلنا قد النابيض ديال بوينت شابيتر من تماك. كان هنا الشاب العظيم، ها هو داك فيه الراه في لابلاص ديال فيكتوار خدام كيتسنى الناس يبداو يحيحوا. احنا وصلنا لبلاص لا فيكتوار، وكما كتشوفوا باقا الدعوه خاويه كتصفر، باقي ما بداو لا فعاليات لا والو. كاينش الريحه ديال الكرنفال ولا الريحه ديال شي جروب. ولهذا غادي نمشيو نخلقوا شي اكتيفيتي وغادي نمشيو ناكلوا شي حاجه اون اتوندون نوصلوا شويه ديال الوقت. احنا وصلنا فين غناكلوا؟ شي باتو مولاه بيير واحد السيد اللي كيدير اكل الشوارع. وشي باتو هي السميه ديال المحل ديالو. شي باتو موراها قصه طويله وكبيره وعميقه وخصها تسمع، وبيير طلبني باش انني ندوزها كامله، وغادي تلقاوها في لافان ديال لا فيديو اللي بغى يسمع القصه ديال شي باتو. هانتوما عندو لي زاكرا بوكيت، ديك لي زاكرا بوكيت هادو تراديسيونيل هنايا عندهم. نزيد لها البانيني و اغولو. هاد اغولو ما عرفتوش. ايوا كريب صالي، كريب نوتيلا وساندويتش. دونك اللي عنده هنايا ديال هنا عندك اكرا بوكيت وهذا اغولو اوكوني ديال. اليوم غادي ناكلو البوكيت واغولو غادي ناجلو شي نهار. Glamour, ouais, vous avez dit. Ouais, Et la sauce, c'est sauce créole. sauce créole, oui. Eh bien, c'est bon, c'est pour vous. Parfait. Patate comme du veloce. النتيجة دونك بوكيت شنو هو؟ بوكيت سي دو بان فري زعما خبز مقلي، كيقليو الخبز وابري كيعمروه. دونك البرانسيب انا اللي فهم زعما من البوكيت هو انه الخبز يكون مقلي ابري كتعمرو باش ما حبيتي. تقدر دير فيه الاخر واحد غارنيتور، فيه سلطه، فيها الاخر فيها الدجاج ولا اللحم. اليوم لقيتو جاب غير الاخر، جاب غير اللحم ديال الحلوف. قال لي هاد النهار ما جبتش الدجاج صافي. هذاك قلت له حيد لي كاع اللحم وزادني الاخر سوبليمون فروماج. وهذا غادي ناكلو دابا البوكيت اللي هو واحد الاكله. البوكيت هو اكله تقليديه غوادلوبيه بامتياز، واللي جات مباشره بعد ما تحررت المنطقه. دونك تماك بحال هي غادي تبدا المنطقه كتبني واحد الهويه ثقافيه ومنها الاكل ديالها. دابا غادي ندوقوه. هي بسم الله. بعدي منها العار. واو
الناس كيعرفوني عارفيني ما كنرد حتى شي ماكله كلشي كيجيني واعر فهمت ولكن والله فريمون واعر الصراحه الله. الناس الله عمرها سلعه واش المره الاولى ولا الثانيه اللي كتوقع ليا وشبعاني ندير بصح جيت لعندو دومونديت كومونديت نسيت ما سولتوش واش كيقبل البيمون بلا كارت وكيتخص بلا كارت لقيت هنا فين ما مشيتي كتلقى التيبير حتى واش شديت اللعيبه باش ناكلها قلت ليه نسيت ما سولتوش واش كتقبل البيمون بلا كارت قال لي لا قلت ليه صافي قال لي قلت ليه نمشي للبنكه ونرجع قال لي كل هو الاول قال لي كل على خاطرك كدا ارتاح البنكه راه قريبه ديك الساعه سير جيب قلت ليه ودي نمشي نجيبو كدا قال لي لا ما تجيبهاش كل ما تاكل انت باغي نقصي ونهار ما حتى واحد ما يدي ما يجي فهمت تبعني اخويا اوكي. دابا من بعد ما سالينا مع بيير غادي نرجعوا على بلاص دو لا فيكتوار ديالنا. والله الا نسيت ما خلصت السيد ومشيت والسيد قلت له الله يعاون قال لي الله يعاون ما عندي حتى مشكل فهمت. دابا راني راجع عنده باش نقول ليه بلاتي فرا البنك اللي قلتي لي انا رجعت عاوتاني حتى لعندو. دابا راني غادي نوصل حتى للبنكه باش نتيري ونجيب ليه رزقو بوبري نوريكم القين السري. فوالا حنا وصلنا دابا عند السيد نعطيو ليه اللعيبه ديالو ونتحركوا. فخير ردينا الصرف ونتحركوا. ان ديرني بتي مو بور فو دير ميرسي. Oui, merci. D'accord. Bien, moi, je te souhaite du succès. On dit la jeunesse, c'est l'espoir d'un peuple. Ouais. Je pense et je souhaite que tu vas bien représenter ton peuple. Merci beaucoup frère. C'est Pierre et soyez tu bienvenus partages. chez Pierre donc chez Pato. Pato. دابا بعد ما خلصت غادي ندوزو دابا ديريكت الى ساحة النصر لا بلاص دو لا فيكتوار. دابا ملي مشيت باش نتيري راه تيريت حداها بانوا لي الناس مستوين تماك فهمت السياح اللعيبات راه الناس ما كاين فيها الظل وفيها الربيع وفيها اللعيبات بنادم فهمت تلقاها من جناتهم الناس راه مجباح تماك فون اتوندون يبداو الفعاليات. عدنا والعود احمد احنا مجددا في لابلاص دو لا فيكتوار ساحة النصر وكيبان لي بلي راه بدات كتعمر كاينين ناس كيتسناو اللي مدورين الحلقه باقي ما جاو. On a prévenu les armateurs. Donc restez avec nous. Parade des Rois, c'est ici et c'est sur la place de la Victoire. Je suis Sarah Willen, la directrice des affaires culturelles, du patrimoine, de l'animation et du tourisme, ici à la ville de Pointe-à-Pitre. Donc là, on est sur le premier dimanche de carnaval. Faut savoir que le carnaval en Guadeloupe, c'est un événement culturel majeur. C'est vraiment l'événement qui rassemble la majorité de la population. Et Pointe-à-Pitre singulièrement, qui est vraiment une ville-centre, tous les dimanches, j'ai envie de dire même dès le premier jour de l'année, mais tous les dimanches s'animent avec plus d'une vingtaine, voire une trentaine de groupes qui défilent dans Pointe-à-Pitre. Et là aujourd'hui, c'est l'ouverture officielle du carnaval, donc premier dimanche de carnaval. Donc on a la parade des Rois. Et là, vous voyez notre roi Vaval de cette année. Le roi Vaval, c'est le roi du carnaval de Guadeloupe. Donc chaque année, il a une thématique particulière. Cette année, la thématique, c'est lié aux réseaux sociaux, à l'influence négative qu'elle peut avoir, mais aussi positive, parce que le carnaval traverse nos frontières grâce aussi aux réseaux sociaux. Moi, je suis une carnavalière dans l'âme, j'ai envie de dire, je défile depuis petite. Mais depuis que je suis directrice à Pointe-à-Pitre, c'est vraiment moi qui organise les choses en partenariat, bien sûr, avec les associations, avec l'équipe municipale en place, qui tient vraiment à valoriser au maximum le carnaval. Pointe-à-Pitre, c'est une terre de carnaval. Oui, bonjour. Donc moi je suis Ajax, DJ professionnel qui intervient avec les collectivités. Et aujourd'hui je suis avec la ville de Pointe-à-Pitre dans le cadre du lancement du carnaval. Donc aujourd'hui on anime un petit atelier pour lancer le carnaval. On a des activités, des jeux gonflables pour les enfants, des ateliers de fouet. Et moi j'interviens avec un groupe de danse urbaine qui m'ont fait une petite démonstration tout à l'heure.
Donc le carnaval, c'est une occasion, c'est une tradition chez nous. Donc c'est un moment où tout le monde se retrouve, on fait la fête, c'est le lâcher prise, le laisser aller. Et on fait ça depuis de nombreuses années. دابا راه الدي جي هو اللي مسعرها. غادي نتسنى واحد شويه على ما يوصلوا لي جروب ديال زدا حدا الطبوله واللعيبات اللي بحال دوك اللي صورنا البارح في طال ريبيتيسيون اللي كانوا كيريبيتيو هذه واحد الشهرين ولا 3 شهور ولا ما شحال. هما عاوتاني واحد شويه غادي يجيو، هذوك هما اللي راني كنتسنى، هذوك هما اللي الكورتيج وكذا. دونك هذوك هما اللي فريمون كيعبروا على الدلاله الحقيقيه والمعنى الحقيقي ديال الكرنفال والحموله ديالو. years later. Enfin راه وصلوا اخيرا لي جروب اللي بغينا.
هذا ديال وان بيس هذا بيبان نيكا. الله يعطيهم الصحة، الله يعطيهم الصحة الصراحة واعرين. من بعد ما استمتعنا مع طونشيماس اللي هما الجروب اللي يلاه سالاو وكنقولوا لهم الله يعطيهم الصحة، راه طلعوها الصراحة ونضاوها. قلت صافي نرجع بحالي للدار، ولكن ملي دخلت لشارع فريبو ما قدرتش نخرج منه. الزحام، الصوت، جروب مورا جروب وكل واحد وايقاعه. نخليكم دابا مع الصور باش تشوفوا كيفاش كانت الاجواء من داخل شارع فريبو. السونتر ديال بوانتا بيتر والله ما عرفتو. شارع فريبو جاني طويل بزز باش خرجت منه. صراحة يعني لو قلتي حدث جد مهم هنا في لاكوادلوب راه حدث جد مهم، شحال كيعطيو ديال الأهمية والاحترام زعما ديال بصح. واحد التجمهور، واحد التجمع، واحد الزحام، راه غير باش نوصل للدار ما هي وما لونه. انا راه تلفت على الطريق ديال الدار هو بزز بزز 66 شيفه 66 شيفه واخيرا حنا قدام العمارة دابا نطلعوا للدار. ولكن كان نهار واعر صراحة. اول مره غادي نشوف انا شي تظاهره بهذا الحجم هذا بهذا التنظيم، وزعما عباره عن ديزينيسياتيف دي جروب، كل واحد كيبدع من عنده كيبدا، ماشي زعما شي حاجه اللي منظمه ولا زعما شي كيسيون ديالها.
دي جروب هكا في الحوام وطلعين داكشي زعما ناضي واعر بيان سور كاينين جمعيات كاين لعيبات وي فخير وي Je suis déjà allé au Maroc. Voilà. Toi? Ah bon? Ouais. Tu étais déjà. C'est pas grave. Mais tu étais au Maroc. Ouais, c'est ça l'essentiel. Donc tu as pas visité pour, des villes, etc. Ouais, C'est j'ai bon. pas trop visité. C'est bon celui-là? Ouais. Voilà. Yeah, peace. Voilà, On est en live, comme vous ça. connaissez? On n'est pas en live, on est. Voilà, c'est une vidéo qui va être diffusée. Ben, je sais que tu vas la diffuser, donc Ah, tu dis que c'est en live. parfait. On est en live, vous connaissez, ben, en Guadeloupe. Ben, bienvenue, là c'est le carnaval, vous connaissez. Il y a. Comment tu m'as dit ton prénom? Faisal. Faisal. Yes. On est sur sa Et chaîne. toi? Moi c'est Jesse. C'est Jesse, enchanté Voilà. Jesse. Si vous venez sur ma chaîne aussi, j'ai pas de chaîne, mais voilà, c'est violet. Bah tu auras une chaîne. Voilà. Inch'Allah. Inch'Allah. C'est ça, effectivement, Inch'Allah. Ben, il voulait nous montrer comment c'est vous montrer comment c'est la Guadeloupe. Ben, il va vous la montrer, vous connaissez. On a tous à regarder. Peace. دابا الساعة تشير إلى راه 10:38 صافي سالوا الفعاليات سال الكرنفال ماشي سال زعما ديفينيتيفمون غادي حتى الحد الجاي دونك من الحد للحد كل حد غتبقى تسمع غتبقى تشوف هذا العالم هذا التجمعات التجمهورات هذا وما نكذبش عليكم عجبوني الصراحة الله عجبوني الطريقة باش شادين في الهوية ديالهم شادين في شكون حنايا شادين زعما ما فهمت كيفاش كيقولوا بلي راه اون اكزيست كيفرضوا زعما واحد الحاجه فهمت بالقوه الناعمه كما كنقول فهمت عندي واحد التقليد اللي كيمثلني كنديرو كل عام وكنحترمو كنعطيه واحد الاهميه كبيره وعارف واعي بالقيمه ديالو والدلاله ديالو والابعاد ديالو دونك هذه واحد الحاجه اللي في شكل زعما الصراحه ديال الله زوينه بزاف من تكون هكا فواحد الشعب كامل متفق عليها كامل وعايش بها كامل احتراماتي بريسبي من هذا المنبر هذا الصراحه الله دونك فوالا هادشي اللي كاين والنهار غادي يتسالى هنايا ولا فيديو حتى غادي تسالى هنايا نتمنى انها تكون الاعجاب ديالكم وخليونا الاراء ديالكم في لي كومونتير كيف العاده ولقاؤنا في الفيديو الجاي ان شاء الله سيدي تحياتي good night. Eh bien, déjà, je dis bonjour. Vous avez vu tout à l'heure, là, chez Patou, vous m'avez demandé est-ce que mon prénom c'est Patou. Non, mon prénom n'est pas Patou. Mon prénom c'est Pierre. Patou, c'est un ami que j'avais, Patrick Marie. Et c'est quelqu'un qui m'a lancé dans la vie. J'aime dire qu'on a tendance toujours à dire ce qui n'est pas bon sur les gens. Pour une fois que quelqu'un me tend le micro afin de parler de cet homme, c'est lui qui m'a lancé. Je me rappelle, il y avait un restaurant dans le quartier, au Faubourg Saint-Jacques. Il me dit, bon Pierre, pourquoi tu ne prends pas ce restaurant? Je lui ai dit que je n'ai pas d'argent pour prendre ce restaurant. Il m'a dit, combien d'argent tu vois? À l'époque, nous étions en francs. Je lui ai dit 30 000 francs. Et quelques jours après, il m'a amené 50 000 francs en espèces et 5 millions. Il m'a dit, Pierre, balance ta vie. Et quelques années après, je lui ai remis ses sous. Nous sommes toujours restés en bons termes, comme des frères, comme des vrais frères même. Et entre-temps, bon, mais il est mort, malheureusement. Il est mort, c'est comme si je suis en train de vous parler là maintenant. Nous étions ensemble, on a fait la fête. Et il me donne rendez-vous le lendemain soir chez moi à 20h. 20h, je l'attends, je ne le vois pas. Ce ne sont pas dans ses habitudes. Et c'est une copine qui est en vacances en Guadeloupe qui m'appelle pour me dire que Patrick nous a quittés. J'ai pété un cap ce jour-là parce que la veille, nous étions ensemble. Et il me dit, bon Pierre, demain rendez-vous à 20h. Donc pour pouvoir honorer sa mémoire, c'est le pourquoi que j'ai donné à mon stand le nom de chez Patou. Et vous ne savez pas quel bonheur que ça me fait que vous m'avez tendu le micro et vous m'avez posé cette question-là. Cela m'a permis de, je ne dirais pas de le faire revivre, mais de revivre l'amour qu'il y avait entre nous, la complicité, l'entente, chose qui a tendance de disparaître. Nous étions liés comme les doigts de la main. Donc c'est moi qui vous remercie de m'avoir donné ce micro-là et de permettre de faire ce récit parce que comme je me répète, je terminerai comme j'ai commencé. On a toujours tendance à dire le négatif, mais le positif aussi, il faut le crier sous les toits.